لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. بس وين صار الحسن؟ غير تجي صار فوق الساعة 8 وهي ماكو، غير تجي اشوفها. هلا حياة الزرزور، شلونك؟ هلا وحسنة، هاي وينك؟ والله كنت اشتغل ويا ماما بالمحل وتعرف نسوان هواية. يا حقك حقك حقك. اوف اقول لك حياتي فوق تجي تخطبني، مو صار لي 3 سنوات والله مليت، كافي عاد. حياتي والله تعرفين ابوي ما يقبل، يقول لي الا لا شغل لا عمل، يعني ما يقدر يزوجني. شلون بدي اقنعه يزوجني؟ حياتي الزرزور ايش بيك؟ شو صفنت؟ لا حياتي ما صفنت، بس افكر اذا تزوجني ايش كم طفل نسوي؟ وعلى اساس انت تسوي اطفال كانك لعابه مال جهة. حياتي؟ لا لا حياتي مو وياك هيك. بويا بويا. ها بويا ايش خيرك؟ ايش بيك؟ بويا اريدك تزوجني وهسه تزوج. يكون صج من طقتك بعرجدانك، حسبان ما ادري شنو اخذت نص حيلي ويا سعيدة الحظ والله هاي تريد تاخذ. بويا اخاف اقول لك وما ترضى. لا ابوي احكي احكي ما عندك شغل. حسنة بنت عمديتاتو. هاي العزبة العزبة. اي ابوي. العزبة العزبة هاي. لا ابوي مو العزبة، بدها حسنة. والله خوش قطعة هاي. اي ابوي على الخير وعلى البركة، ان شاء الله ان شاء الله تعرس لك ان شاء الله. يا ابوي. يا ابوي يقول انت مو كنت رافض فكرة الزواج، ايش خنعك؟ لا ابوي انت هم يا الله كبر ايد وما لازم اضل دائما بين روسيا بندي. رايح لو على مود حمديتاتو. لا ابوي وروح امك يعني النهد ما ماتت رفيجة قلبي وانا ما اعرف قلبي على وحده. الله شاهد. تقوم ابوي تقوم تقوم خلنا نعرس لك، قوم يلا قوم بدل. ابوي روح بدل. يلا خلنا يلا ابوي راح بدل. يلا ابوي. اي والله يا ابوي يا زرزور انت خوش تستني. حمدية وودها والله وصلت. اي والله. ها ابوي روح. ها ابوي انت ايش لابس؟ هاي سترة مال جدك وين لقيتها؟ ابوي لقيتها بالكرتون بس. ها يلا ابوي دبشنا دبشنا. يا مية هلا ابو زرزور، بعد البركة وليد الزرزور شلونك؟ خلاص زين زين. ابوي الحلق حلق امك، انت الخير والبركة، انت الروح والريه وكل الناس عارية. على كيفك عارف المشتات؟ انت همسة ماجد؟ شنو؟ خلنا نفتهم السالفة. ابوي كان شنو؟ نخطب نغازي. اي ابوي هسه بعدين جاي يخطبوني شو يخطبوني؟ ليش سكت انا من شفت ابو زرزور روح ما عاد رديت غير اللي وراه. والله يا حمديه احنا جايين نخطبك. شلون؟ زرزور ايش يقول ابوك؟ لا لا ما شنو؟ لا جايين نخطب ايد بنتك ابني عصفور. عيب يا ابوي عصفور هذا زرزور شنو ما تعرفي؟ ها اي لا ابويا زرزور عصفور زاجل كل شيء جاكلني طيره. ايش قلت يا حمديه؟ والله يا ابو زرزور جيتكم على راس عطلها وان شاء الله المرة صارت لكم. وانت ان شاء الله لي. بس انا لازم اتزوج. شو انا لحظة وهيك وهاي حمديه تاتو حزبه متعرسان هيك وابني والله. شو صار؟ مش خير؟ لا ابوي بس انا قررت قرار واريدك اشورك به. ابوي يقول؟ والله انا ابوي قررت اخذ حمديه تاتو لان شني تدري بي بابا وحيد ولي وحشة عليك. ابوي شو حنيت انك؟ لا ابوي مو حنيت بس انا شني اريد حيل تغسل ملابسي، تطبخ لي، تفرش لفريشي. اي ابوي حقك صحيح. لي وحده يا ابوي. يا ابوي شايف كل خير. ان شاء الله هسه شنو نروح نعرس ابوي؟ يا ابوي روح. يا ابوي قوم. يا ابوي روح. اقول لك ماما. ماما. من ساعة من اجى ابو زرزور ايش فيك وقعت جوا رجلين الرجال؟ اي والله يا ماما صار لي ساعة افكر بهذا الموضوع، اقول انت راح تعرسين وترحين من عندي وانا اضل وحدي بالبيت انا، فلازم انا رجال يلمني ويسترني. اقول لك ماما لقيت لك فكرة حلوة. شنو يا ماما قولي؟ شو تقولي لي انا اخذ زرزور وانت ابو زرزور؟ يا يما انت كبرت يا يما. خجلت روان بنت السيدية. العزبة بتها حسخه العزبة ذي. ابويا نسيت والله نسيت. زين انت البركة، انت الروح والريح، وكل الناس عارية يا اقول لك ماما الساعة من اجا ابو زرزور ايش فيك وقعتي؟ بوي ها بوي ايش خيرك؟ لا حياتي ما صفنت، بس افكر خاف نزوجك كم طفل نسوي؟ انا بيدك تسوي اطفال، هسه ما تقدر يمنوت انك لعب يومك. شو حياتي؟ تفضل. شوف ايوه يا ابو زرزور. يلا.